السلام علیکم ویورز، کیا حال ہے؟ سویر سویر نال ٹھیک وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویورز، میں تہاݙا اپݨا فیض رسول، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، سویر سویر نال بس ایویں نکلدے پئے کم دو۔ دعا کرو کہ اللہ تعالیٰ فتح ݙیوے۔ ٻیا سارے ویورز ٹھیک ٹھاک ہو؟ ویورز، ویندے پئے سے کوٹ ادو، تے اُݙے دوست کٹھے، انہاں نے میرے کوں کم شم ریڑھی پئے، کاروبار اپݨا ایکسپورٹ دا۔ تے ہݨ تو ویورز حال ہے، میرے دوست دی کال آ ڳئی، انہاں کہ جی میرا ٹریکٹر ٹرالی ڳنے دا ویندا پیا تے رستے کوں ٹینکی والے کوں مارے تے گݙی تباہ تھی ڳئی۔ ویورز، ہݨ وت اُݙے سفر کرینے ہیں انشاءاللہ۔ دعا کرو کہ انسانی جان خیر خیریت ہووے۔ حالات ویورز اے ہن، ݙیکھو، دھند ہے، بے انتہا دھند ہے اڄ۔ اور موسم والے نے آکھیا کہ 12 کولوں 15 تک شاید کہ انہیں پنجاب دے انہیں علاقے وچ برف باری تھی سڳدی ہے۔ اللہ پاک خیر کرے، سی غریبیں دیاں فصلاں ہن، جیندا جی جانور ہن، کوئی اللہ پاک خیر کرے، کوئی دھپ نکلے، کوئی باقی پہنچدے ہیں انشاءاللہ، ݙیہدے ہیں کہ کوئی کیا صورت حال ہے، ویورز کوں وی ݙکھینے ہیں۔ ویورز، حالات اے ہن دھند دے، تے سݨی سݨائی اے ہے کہ گݙی پوری تباہ تھی ڳئی کنے۔ بس میں ہݨ پہنچݨ والا، نزدیک ہی ہاں۔ وینے ݙیہدے ہیں کیا پوزیشن ہے گݙی دی۔ دعا کرو کہ اللہ تعالیٰ نے ہر انسان کوں اپݨی منزل مقصود تے آرام نال خیر خیریت پہنچاوے سی۔ نویں گݙی انہیں برباد کر سٹی ہے۔ بندہ بچ ڳئے۔ ہاں۔ ہاں، ہاں۔ زوم کیتے میں۔ بس ٹھیک ہے، بند کر۔